Roja Tekînê Mehmet. 100 sefatiriya sermediya bavê xwe. Sefatiriya çavê muzamayı. Los meyvanê Tekîn. Mirê şeveşa mamê zamayı Mehmed Abdü. 100 sefatiriya sermediya mirê xwe Mehmet. Sefatiriya xêr hatta. Meyvanê musafirê jûrûnêzî Los meyvan mamê zamayı. Hacı Ramazan Hacı, Mustafa Yasef Kadriya, Sergomene Khalife Muhtar, Serkadriya Erdi Çabet Khalife Hazır Binami, Zus Mecmaveli Hacı, Veli Şavaşaveli Bir Hadi Ramazan Hacı, Mustafa Yasef Kadriya, Sergomene Khalife Muhtar, Hazır Binami, Zus Mecmaveli Bir Had, Nimet Eynat Xoş, Mustafa Yasef Kadriya, Sergomene Muhtar, Kekhoşya, İbrahim İdris, Zus Mecmaveli Namet, Şavaşavane, Beşire, Hacıye Tahir, Safiye Safadına, Sevgümede Muhtar, Hazır bin Aziz, Mecmavane, Beşir, Bilhamane Veliye, Mehmet Cangir, Safiye Safadına, Sevgümede Muhtar, Safadına, Keyfaşya, Mala Nesir, Zos Mecmavane, Veli. Hadi Furkan. Xeyratına bütüna derhinyan 7'den 70. Sermane Muhtarım, Hamid Erhin, Zos Mecbaba Bezamay, Havali, Ekrem Ali Abdi, Mustafa Yusuf Kadriya, Kefa Şebreme İdris, Kadriya, Çave Bozamay, Zos Mecbaba Ekrem, Havali Özgür Kadir, Mustafa Yusuf Kadriya, Sermane Muhtar, Kadriya, Kefa Şebreme İdris, Zos Mecbaba Özgür, Havali Devran Ramazan, Mustafa Yusuf Kadriya, Sermane Muhtar, Kadriya, Kefa Şebreme İdris, Zos Mecbaba Devran. شما کانال تو همی گوبندیا زوس مجموعه اکرم. Berê şevaş avalê Salihê Tahir. Dostam Yusuf Qadriya Sergovenda Muxtar. Sem Qadriya kêfxweşiya bavê xwe Îdrîs û hemî govendiyan zor spas ji avalê Salih. Berê şevaşa havalê Rêberê Kemal. Dostam Yusuf Qadriya Sergovenda Muxtar. Sem Qadriya kêfxweşiya birê me Îdrîs û hemî govendiyan zor spas ji avalê Rêber. Gelin telefon bابي حتى يوم كاتب المدرب تلفون. شباشا همالي محمد هرم ومدرب سيسام يوسف قدريا كيف شمال خدمة الله يوسف قدريا شاوي من مزوماي زوس مجمع محمد ماشي باكر. سيسام يوسف قدريا كيف شمال خدمة الله وهمي قومن زوس مجمع محمد. Madire derbas verin. Şêrîna dilê min bire. Kenya te çend şêrîn ew lêvê te hengevîn ew kenya te çend şêrîn ew lêvê te hengevîn ew. مسعود سليمان سيصمنا سفادريا سرمونا ونريبا سفادريا كيف شمري من إدريس واسم جوان مسعود مامي زواي صالح عبده دوستان سفادريا أكرم بله اسمه زواي همالي عبد الله عقيل عبده بين صبنا سفادريا سرمونا ونريبا سفادريا كيف شمامي من إدريس وحبيب منيا اسم جوان عبده. شاهین اسمه صد سفادریا که خوش برم ادریس و همی گومندیان زوس مجموعه شاهین. شما کمال صد سفادریا سرگومندیا برای خیلی بر و همی گومندیان زوس مجموعه سونه. شما شاوره ولنده نوردین صد سفادریا سرگومندیا برو که خوش برم ادریس زوس مجموعه ولند حواله بطاس ماجر دوستان سفادریا که خوش مامی ادریس و همی گومندیان زوس مجموعه بطاس ماجر. شما مامی زبای عقید عبده بین صد دیگه سفادریا سرگومندیا حواله ریبر سفادریا حاضر بنا بتینا درهینیا زوس مجموعه زبای. Kenyate çeşerinem levete Pengeminem kenyate çeşerinem levete Pengeminem. Çobanı meneminem medhesa Femadinem mengene Cennetine kesmedi can yatenine. كيف خشب رمي إدريس همي قوانديو زوس مجموع الإمارات حوالي فهمية عدوان فرحانش كنددي نيرا رنگي سيصم يوسف قدريو سرمان يوم الإمارات كيف خشب رمي إدريس زوس مجموع الفهمي. سپادریا سربان عمر زینان سپادریا. همه گوندیان زوس مجموع مختار محمد. Dostum Yusuf Kadriya, Kefa Şebre İdris Kadriya, Çabe Kozabay, Hemi Govediya, Zos Mecbubremi Ramazan, Havale Ekrem Ali, Dostum Yusuf Kadriya, Kefa Şemal Kananet Vam, Hemi Govediya, Zos Mecbubre Ekrem, Havale Hüseyni Ali Abdi, Sisam Yusuf Kadriya, Kefa Şemal Kananet Vam, Hemi Govediya, Zos Mecbubre Hüseyin, Mami Zabay, Agile Abdi, Sisam Yusuf Kadriya, Servan Havale Gökhan Khiratına, Bütün adin Hindiya, Zos Mecbu, Mami Zabay, Havale Yılmaz İmam Kula, Sisam Yusuf Kadriya, Servan Namaz Mami Gökhan Hazır Binami, Zos Mecbu Yılmaz. Havale Yılmaz, Satmı Yusuf Kadriya, Servan Namaz Mami Hazır Binami, Zos Mecbu Yılmaz. سباسك خيري مزيد براي نصاري براي سدد سدك صالح ايه صرف ديالك الدياري ساخد سر من القمر تمام منا جاوید مزاوا حاضر بولا كوما سورا وصدر بالسديد. نازه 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 تارین نازه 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 تارین نازه. شبانه لمن دومن مصطفى سقطريا سكون أمريكا كان سقطريا كيف شاب اسمه فيدري زوس مجمع لنوان حوالي سعيد رشيد صدمي سقطريا سكون أمريكا كان كيف شاب ريمينيز زوس مجمع سعيد حوالي أورهاني هولند صدمي سقطريا سكون أمريكا كان كيف شاب مامي خوي إدريس زوس مجمع أورهان حوالي صدمي سقطريا سرگومنی عمله gökhan سقطريا كيف شبره إدريس زوس مجمع مصطفى كل شباب شباب زباين صدمي على سقطريا بتنا درهنيا سقطريا سرگومنی عمله gökhan همي گومنیا زوس مجمع زباين مام زباين قريب عقيل سيسام سقطريا بتنا درهنيا حاضر بنا درهنيا كيف شباب مکو زباين سرگومنی عمله gökhan زوس مجمع مام زباين. وای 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 بجنت نازازه نازانه نازه بجنت نازازه تارین نازه ورمام برازه نازانه نازه ورمام برازه تارین نازه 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 نازانه نازه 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 تارین نازه. كل شباب شباب ولا تنيردي دوستان سفدرا كيف شاب مرحبا لكم همي گوبندیا زوس مجموع ولا كل شباب شباب احياء gökhan صدمي سفدرا احياء امام كلان دوستان سفدرا سرگوبندیا بسمان خی gökhan كيف شاب مامي خوي ادريس زوس مجموع احياء. وای نازه گچامینا نازانه نازه نازه گچامینا تارین نازه دلم دابر کنا نازانه نازه دلم دابر کنا تارین نازه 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 نازانه نازه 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 تارین نازه. من شباشا متى اسمر اسمرا مصطفى انسان نیاله که سفدرا که خوش مال با تخوام سفدریا پیروز من قزامایم همی گومندیام زوس مجمع متى اسمر. سباسك خيري مزيد براي سديد سدك صالح سيصاب اليوم الدياري سخطران سرگومنیا براسای که برای گرهل و جاوید و تمامی مالا سر بری قوانی احمد آواتیا وی دل بی سدک من شباشا رئیس پیراین خال عدنا انسان نیاله که سفدرا سر گومنده حیوانی گومنده سفدریا. كيف خشب قصابي سقط يا بتنا دير هنا زوس مجبور سيدي راهيني حوالي سفر قال استقبل سقط يا سرمان يا ملك كانوا كيف خشب ما بدري زوس مجبور السفر حوالي شفيق حجي سني نصم سقط يا سرمان يا ملك كان سقط يا كيف خشب ربي زوس مجبور الشفيق. Vay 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 naze geçamira nazlane naze naze geçamira torine naze dilime da berkera nazlane naze dilime da berkera torine naze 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 nazlane naze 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 torine naze. Havale Ekrem, Ekrem Ali, Musab Yönger'e Serhat Serevini Gobendi, Serhat Şavedi Kuzovay, Serhat Rabitün Öderiniyo, Şubocari Havale Ekrem Ali Hava Gerek Sivas Gerek Ferhat Ser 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 Çava. برشا شابري غازي حسين فرحان غازي بهلول سي صدنا سفدرا كيف الشابري بعيين سفدرا جابر بقوزاي همي قوان يوصل مجبور غازي حوالي اكرم علي بصمي سفدرا كيف الشباب فلانت خو همي قوان يوصل مجبور اكرم حوالي سردار علي سي صدنا سفدرا كيف الشباب فلانت خو همي قوان يوصل مجبور سردار علي. حواله جمگلان حواله جمگلان مصطفى سفدریا سرمان حواله گنگان سفدریا که پشمان قیدری سوس مجموع جمگلان حواله فیصل مقاضی مصطفى سفدریا که پشمان قلانت با همی گمنیا زوس مجموع حواله فیصل ولی ما میسنی صدیق ساله ملیار دیاری که سفدریا یک پشا عثمان و سفدریا جامع بقوزابای همی گمنیا زوس مجموع گریب صدیق ساله ولی شما شامل فیصل امام خازی دوستان سفدریا هر دو چاوین مامه و صدیق ساله هر دو چاوین مامه و هر دو چاوین مامه و زوس مجموع فیصل. Thank you. Dilan dilan Şer dilan dilan dilan. Stran dilan o seyran Stran dilan o seyran. Böyle şaşaları Valatay Tahir Kutlas Mustafa Sıfatıyor Keyfe Şamame Koyedrisu Hemin Güvendiya Bas Mecbabı Levala Havale Şefik Hacı Seri. Mustafa Sıfatıyor Khairatına Kuma Müziği Kombastım Bulavası Ozan Mustafa Zos Mecbabı Şefik. Ben diyar yaşıma kaçamayız. Muhtar ise diyar yaşıma var. Böyle şaşaları ve zavayı İnsan ne سخطرا سرگومندی حواله اکرم خازه سخطرا بکنه دلینیا زوس مجموع بزایی حواله مده محمد. صدنی سخطرا سرگومندی حواله اکرم جماعت حاضر بناوی. زوس مجموع بله حواله حاجی رمضان حاجی. صدنی سخطرا هر دو جبه زباین آزار. زوس مجموع بله حاجی حواله مسلم مختار ایسه. صدنی سخطرا سرگومندی حواله اکرم هر دو جبه زباین آزار. زوس مجموع بله مختار ایسه. صدنی سخطرا سرگومندی حواله اکرم خوشم ادریس زوس مجموع مختار ایسه. Böyle şavaş şöyle zamayın havale gönla. Mustafa Sıfatra Selman havale ikrama her dü çamımızı zamayı. Zos mecmuamane gönla havale zamayın. Havale teber. Berzaban. Sesat Sıfatra Selman havale ikrama. Feradına ve finaten hina zos mecmuamane zamayın.